علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت پہ گوشداروکاں، مئے چاروکاں، وش اتک ئے۔ مرچی ما شمارا گوں ہنچیں ہستی ءَ گند ءُ نند کنائینیں کہ آ مئے زبان ءِ پٹ ءُ پول ءِ واسطہ خلیج ءِ توکا مزن ہورا اتکا، واجہ جارج مرر کہ پیسرا مشکت ءَ بوتا، اودا پٹ پول کرتگی، پدا بحرین ءَ اتکا، بحرین ءَ ادا کویت ءَ ما بلوچانی ساز ءُ زیمل ءُ مئے چارگا اتکا کہ جست بکن کہ بلوچی ساز ءُ زیمل طرز ءُ تہر چون انت۔ نوں ما واجہ جارج مرر ءَ ہمے جست کناں کہ ترا چون شوق بوتا بلوچی ساز ءُ زیمل ءِ پٹ ءُ پول ءَ کہ تو لوٹئے پی ایچ ڈی بکنے؟ ہاں، جی ہاں۔ من وقتی کہ من باز جوانتر بوتا، من شروع کتا اشکتا، گوشدار کتا، گوش داشتگ، ہاں۔ اشکتا۔ اشکتا، گوش داشتگ، گوش داشت کتا۔ ہاں۔ گوش داشتا؟ گوش داشتگ۔ گوش داشتا۔ باز مختلف ساز ءُ زیمل اشکتا۔ جی ہاں، جی ہاں، لائک، اول، لائک، پارسی ساز۔ بلوچی ساز۔ ءُ اول پارسی ساز، کردی ساز، عرب ساز۔ پدا من اول بار بلوچی ساز اشکتا۔ من واسطہ باز وش بوتا۔ عبدالرحمن سوریزئی، بہرام سوریزئی، رسول بخش زنگشاہی، پیروز سجادی، دومانے، بلے۔ باز، باز وش بوتا۔ لیکو، زاہیروک، شعر، سوت، گواتی، گواتی لیب، شیکی ساز، اے پیما۔ ترا دوست بیتگ؟ یا، سک، سک دوست بوتا، دوست کتا؟ ہاں، دوست بیتگ۔ ترا دوست بیتگ۔ یا، ترا دوست بیتگ۔ ہاں۔ سو، من شروع کتا یہ چون فلم جوڑ کنن ساز بابتا۔ اول کردستان توکا ساز ءُ زیمل، بلے۔ بلے لہتے وقت رندا من شروع کتا پی ایچ ڈی واسطہ وانگ۔ بلے۔ اے وقت من اختیار کتا کہ تو بلوچی ساز زیمل ءَ۔ جی ہاں، جی ہاں، من پرچا من ہر وقت لوٹیتا روان بلوچستان، بلے مشکل بوتا۔ مشکل بوتا، اودا حالات خراب بوتگاں۔ جی ہاں، جی ہاں۔ تئی واسطہ اودا روگ باز گران بوتا۔ جی ہاں، جی ہاں۔ بلے وقتی کہ من سمجھا بوتا کہ خلیج توکا، عمان توکا سک باز بلوچ ہست۔ یا بلوچ نندان، ہاں۔ نندان۔ ہاں، باز بلوچ ہمودا جہمنند۔ آباد۔ آباد جہمنند۔ جی ہاں۔ من فکر کتا کہ من ءُ درستیں مردمی کہ من وتی زاناں، ہاں۔ چیزی نزانت اے ملک توکا بلوچ ساز ءُ زیمل چہ پیما چونے، چون جننت؟ ہاں۔ جی ہاں۔ رابطہ مکران ءُ عمان توکا روا بوتا۔ جی ہاں، من کجام کجام شاعراں، گشندیاں، پہلواناں تو گوش داشتگاں ءُ گناہاں گوں گپ ءُ تران کتگ ءُ آہانی ساز ءُ زیمل وت گوش داشتگ انت، یعنی ترا وش بوتگ انت؟ عمان توکا، مشکت توکا۔ آیا، مشکت توکا صرف یک پہلوان اتکا، اتکگے، ملا صالح باز، باز وش آواز، باز، یعنی، مزن پہلوان و گوشندہ، پہلوان است۔ آ کلاسیکل شاعرے، چونکہ ملا کمال خان، واجہ غلام قادر بلوچ، واجہ بشام، مزار ابراہیم۔ مزار ابراہیم۔ باز جوان۔ بحرین ءَ تو چون دیت بحرین بلوچ؟ ہاں، باز وش۔ بحرین توکا یک بلوچ کلب ہست۔ دیگہ ملک توکا اے پیما ندیست۔ یعنی، وتی ندیست کہ اے مزن لوگ ہست۔ ہاں۔ وتی یک کلبے ہست، یک جاگہے ہست۔ جاگہ ہست کہ من فکر کنیں ہر روچ یا تقریباً ہر روچ مردم ہمودا جمع، مچ بنت۔ مچ بنت۔ اودا تو کئے کئے دیستگ؟ بحرین ءَ کئے کئے تو گوں ملاقات کتا، دیستگ، گند و نند کتا، کئے کئے؟ جی۔ بحرین ءَ کئے و کئے؟ کئے و کئے؟ تو گپ و رپ کتا؟ کئے کئے، لائک پاک ارشاد و ڈاکٹر مجید و حافظ عبداللہ، فضل حیات۔ امر ساچ، فضل حیات، جورج نادر۔ جورج، نادر جورج، شے بیبگر مراد۔ باز، جوانیں مچی بوتگ اودا۔ یعنی ترا، یعنی ہمے فیل بوتگ کہ اودا تو چیزے سکتا یعنی۔ چیزے سکتا۔ ادا کویت ءَ آیگا گوں واجہیں استاداں، واجہ راجی بلوچ، واجہ راج پہاز، گوں ایدگہ واجہ قادر بخش یا ادا ترا چون فیل بئیگ ءَ؟ ادا ترا چون تو حیال کنگا ئے؟ باز، باز، باز وش، یعنی ہمے باز وش۔ ساز و زیمل، شعر بابت ءَ باز ہبر کتہ و باز من وتی باز سکتہ و باز سرپد بوتگے۔ منت واراں۔ آخری جست، تو بلوچ راج ءَ چے کلوہ دیگ لوٹ ئے؟ What you want to say to Baloch nation? Oh, to the Baloch nation. Oh, yeah, yeah. Well, man, I mean, What's your message for Baloch? Well, I mean, امید کنیں کہ شمئے ملک واسطہ حال شر و وش ببے۔ مرچی چی سک باز دیما برو۔ گہتر، بہتر ببے۔ بہتر، منت واریں، تئی منت واریں۔ ما واجہ جورج ءَ کہ آ چہ امریکہ ءَ مئے بلوچ ساز زیمل ءِ واسطہ ادا اتکگ ءُ گوں ما گند ءُ نند کتا، تئی باز مہربانی واجہ جورج مہر۔ باز مہربانی۔ ببخش کہ من، یعنی، باز وش، صرف کمک بلوچی زانئے۔ بلوچی۔ نہ، تئی بلوچی باز شر ایں، انشاءاللہ تو جہد بکن، تئی بلوچی آستہ آستہ جوان بنت ایں، تو جوانیں سرپدی بلوچی زبان توکا تو وہدے دارئے، حب، واہگ، دوستی، آ چیز دیما کئیت ایں، تو جہد کنئے، آ چیز ترا رسیت ایں۔ Thank you so much. Thank you so much.